أزي إننا لبوتا بأركيولوجي استرخوا ناوتتات ويدو ما استفلا لي حد قدها تقوم له موزيم أقسميو أو زو موزيم قدما سلت أنا أقسم أو وان سلت أنا أقسمن دحري سلت أنا أقسمن زلو نتيكة ما نتتاريخ زحبرو بزحات حد قدها زلو ويوم اسكنا أو حبيرنا خبرينا سموياتات يتصبوينا له حبيرنا نزنح ماشي سلام ماشي مقعد احنا تصنحوا قد يبهر ماشي كميكا حنينة كمي خاسكم قاعد احنا مساكم ميزيمنا أقسم نايسنا أنت بيت مذكرنا توالي فلت أبزي ميزيمنا ثلاث خفلتات له كلمة سلت أنا أقسم نقوله تناي زمن سلت أنا أقسمنا ناي دحر يو سلت أنا أقسم مستلي كاب شو عكفله زمن دحر زلوا دحر أقسم لنا وعمالتي أبزنا كلمة أقسم يو استفلا عليه كواقسم كبابيان استقعتو استفلا عليه حاجة تلونا ثم بتحت كاب سايتو زي ما صدر أنا حنكيدينا مالتي أبنا كلمة أقسم زبالو أو ميزيمنا ديسبلاي كاب استجورو وينمر إيد كاب زقرو حاجة سجلامنت زبال سايت لنا سجلامنت مالت كواقسم عادي توزوس المنجد حد 10 كيلومتر مسكرنا نرخو يعني كلمة أقسم سلت أنا زنورو سفرة أيو السفرة زي مجمريا يو غراتيو زي سفرة ناي جبارات غراتيو أفتو بوتا حدا جبارنا يتخبابي كحرسون تلو ناي سابا من صحف الرقمه كاو أيو تسايت ب خلتشحن 10 بفرنجي قعدت تجميرو له خصا قلت تشحن 10 ساعات أفتو بوتا قعدت تجيرو ناي 10 عامات وصيتهم أبزز توصل نجارات ديسبلاي جيرو منا له مالتي كافت بوت أزموزو ناي كايلا سرحة خنريت لنا زوم فناجل زمسلو أو زي نريهم زلنا كافت بوت أزموزو يوم زيهم كان ناي إنسس أرز زلهم أنيمال فيجر إنسنا ننسوهم أب حرشة استمسرتها هيوتكم زنورهم زرقين نايو لذي هيوتهم إنسس مرة واحد أزرقتهم زرق أنس استمسرتها هيوتكم زنورة يوم بزي ناي إنسس أرزون رينا حنتي أبزيا إنستقبل إنستيتنا خبر 5 جراز حاسس زيهم كافتي سفر استرخبتيا من الوقت سفيح زغنا مصنعات نقاط على زر لي كنت خونا جن تنسى تريد خليها توهيلو يزقمت بتبوتاون متون بعل ما ينايتي قعتي افت بوتا بزغور وقعت بزنغورناون ياو تنسى تريد توهيل اتقمت او زخ انستفلالي قرص متن زلوم كايلاتات نيو زيوم ستيل نتقملهم جن افت ساعت سو توم قدم اكسماين تقملهم زنورو استفلالي عينتنا كايلا وصيتات يوم مالتيو كاوز سفرازي زيوم طرح زيكونس ناي حصينن ناي امن سرحتاتون ترخيبهم ناي كحل مدقوسيت نيتنا حنتي زانا كحل مدقوسيت كافت بوتا ترخيبه ناي حصين سرحتات كعن بጫፍናው ዘዘላ በመጨረሻ ዘላ ወሮጦ ትባል ብዙ ጊዜ እሾህ መንቀሲት ምናምን ተቀመላ ነውርናይና ተምስተረፉ ግን መስፈታት እዮም ዚኦም ካፍት ስፍራ እዮም ተርኺቦም ካሊ ዞም ክልተ ዚኦም ናይ ገዛ ሞዴላት እዮም ናይ ገዛ ስራርሖም እንታይ ይመስል ነይሩ ንምርኣይሎም ያው በካይላ ሰሪሕምና ዝገደፉልና እዮም ያው ዚኦም ካፍት ቦታ ተርኺቦም ካሊ ናይ ዝርኢ ተቀሪት አካል መሰረት ተገይሮፍት ቦታ ታይ ዓይነት አዝርእቲ ይበቅሉ ነይሮም ዝብል ቶም አርኪኦሎጂስት በቲ ናይ አዝርእቲ ተቀሪት አካል መሰረት ገይሮም ታይ ዓይነት አዝርእቲ ይበቅሉ ነይሮም ዝብል ያው መስሪቶማት ሪኮንስትራክት ገይሮም ነይሮም ዞም አውዝ ንሪኦም ዘለና ገዋ ምሸላ ስገም ያው እንጣጤ ካልእቱ ዳጉሻውንኔ ዚኦም ካፍት ቦታ ያው ሳምፕልዮም ተቀሚጠም ነው ግን ናይ ዚኦም ቅሪት አካል بت ناي بوتانيكال أناليسيس با ساينس أو مصنعات تختيلهم identify زغور وول أفتبوتا بيت منجستون ترخيويت بيت منجستي خمتو سئلن رؤيا زلنا ناو عسرت ناو شو عتخفلي نيرو ياو كسا حزب زلو مصنعات مسارتي بنالوات مصنعات نقاط على زلو نقاط على خبزن على خالي اون كوصي خليو زاو زن رؤيا زلنا كارتانا يتاغزايا تاي يمسل نيرو زل ياو بيت منجست خمس نورا اون زرينا ماتي سلازي كابز بوتا استرخو محتمات نيوزي مالتي زيوم ثلاثه محتمات كافت بوتا ام ترخيو تا مجمريا زني ابزن رؤيا زلنا ناي برونز محتميات توم كالت كعن ناي كايلان ناي امن محتمات نيونا كافت بوتا ناي مجايصታት ون كالت ترخيبهم يوم زوم عنقطات ناي كساد كم حبل ነገር بعنقطات استوسرح يوم ناي الحنبرون اننا كافت بوتا استرخو زيوم كعا
ጻሕልታት እንይው ማለት እዩ ስለዚ ክሳብ ሕዚ ብዘሎ መጽናዕቲ ሳይት እዚ ካብ 900 BC ክሳብ 400 BC ኣብ ዘሎ እዩ ዕድሚኡ ኦልሞስት ናብ 1000 ዓመት ቅድሚ ልደተ ክርስቶስ ዝጽጋዕ ሳይት እዩ ዓብዪ ጥንታዊ ዝበሃል ኣኽሱም ካብ ዝርከቡ ቅድመ ስልጣነ ኣክሱም ዝገልጹ ዝነበሩ ታሪካት ሓደ ሰገላመንት እዩ ማለት እዩ ሰገላመንት ጥራሕ ግን ኣይኮነን ኣክሱም ዘሎ ቅድመ ኣክሱም ተባሂሉ ዝፍለጥ ብሙዚየምና ድሕሪቱ ቤተ ጊዮርጊስ ዝበሃል ሓደ ጥንታዊ ስፍራ ኣለና ቅድመ ኣክሱም ተባሂሉ ዝፍለጥ ማለት እዩ ካልእ እንደ ኺዳነ ምሕረቱ ዝበሃል ኣሎ ኣብቲ ናይ ኢዛና ኢንስክሪፕሽን ፊት ለፊት ዘሎ ቦታ ካብ ኣክሱም ናብ ዓዴት ዝወስድ መንገዲ እውን ካብዚ ኦልሞስት ካብ ኣክሱም 8 ኪሎ ሜትር ውፅእ ምስ በልካ እውን ሓወልቲ መላዞ ዝበሃል መብዛሕትኦም ናይ ሓወልቲ መላዞ ናሽናል ሙዚየም ንሪኦም ቅርስታት ያው ካብቲ ስፍራ ዝተወሰደ እዮም እሱ እውን 800 ዓመት ቅድሚ ልደተ ክርስቶስ ዝነበረ ሳይት ኮይኑ ቅድመ ኣክሱም ዝበሃል ካብ ቤተ ጊዮርጊስ ካብ ሰገላመንት ካብ እንደ ኺዳነ ምሕረት ዝወፁ ዝተፈላለዩ ቅርስታት ኣለውና ካብቶም ናይ ቤተ ጊዮርጊስ ዝወፁ ከዓ ኣብዚ ክንሪኢና ማለት እዩ እዞም ኣብዚ ንሪኦም ዘለና ዓበይቲ ካይላታት ከዓ ያው እዚኦም ፈራሪሶም እዮም ተረኺቦም ነይሮም ግን እንድሕር እዮም ብከምዚ መልክዕ ክህነፁ ተገይሮም ዝኒአው ጻዕዳ ግን ክሳብ ሕዚ ዘይተረኸበ ኣካል ናይቲ ካይላ እዩ ማለት እዩ እዚኦም ዓበይቲ ኣጋነ እዮም ኣብዚ ከዓ እንታይ ኔትና ከም ብራድ ነገር ብራድ ግን ምስ ናይ ባዕላ ፈርኔሎ ትመስል እያ እዚኣ ንሪኣ ኣለና ኣብዚ እውን እንታይ ኔና ሚሱ ካሊእ ከም ፈርኔሎ ጥቀሙላ ዝነበሩ እያ ኒኣ እዚኣ እውን ኣብቲ ቦታ ዝተረኸበት እያ እዚአን ምናልባት ሕዚ ኣብዚ ሳፋ ስለ ዘሎ ንምውድዳር ክጥዕመና እዩ ኣብ ቀደም ያው ጥንታውያን ናህና ወለዲ ከምዚ ዓይነት ካይላ ንመሕፀቢ ይጥቀሙሉ ከም ዝነበሩ ዘርእኒ ኣብዚ መጥሓን ኔትና እዛ መጥሓን እዚኣ እውን ካብቶም ናይ ቅድመ ኣክሱም ሳይታት ዝመፀት ኮይና ያው ስቲል እውን ንጥቀመሉ እዩ መውቀጢ ምስ ናይ ገንኡ ናይ ላዕሉ ናይ ታሕቱን ክልቲኡ እኒአ ብእምኒ ዝተሰርሐ እዩ ያው ካብዚ ንወስዶ ነገር ተዝህሉ ነይሩ እቲ ናይ ባህሊ ምውርራስ ስቲል ንጥቀመሎም እዮም እዚኦም እዞም ዓበይቲ ኣጋነ ስቲል ኣብ ገጠር ኣከባቢ እውን ኣብ ከተማ ምስፋሕት ኣለዉ ዝመጥሓን እውን ምስፋሕት ኣሎ እዛ መንደዲት እዚኣ እውን ኣላ ስለዚ ካብ ወለዶ ናብ ወለዶ እናተወራረሰ ዝመፀ ባህልን ያው ውፅኢት ጥበብ ዝኾኑ ከምዚኦም ዓይነት ናይ ካይነ ናይ እምኒ ስራሕትታት እውን እኒአውና ማለት እዩ ስለዚ ሙዚየምና እዚኦም እውን ሒዙ ይርከብ ማለት እዩ زوجين أجن ذات طبطب سوون كم يجسر حس سن كايلين زين كايلاني ያው طبطب نيتا من تاي purpose من الوقت دغاف نتي زقمطلو بالعل صحل يكون قال ያው ጎጎልዩ مسفحو ተላዒሉ እምኑ እንቁቱሉ ይخل يوم وشتي ንዑን ደጋፍ ኮይኑ ኾን ይخل እዩ ነቲ صحلي ነቶም ካልኦት ነገራት ማለት እዩ حزم أركيولوجيستات اليوم نزا عطر خمسة أجر متعايمة أو تم أركيولوجيستات ياو زي أنكلتين كابيت جريك ستار خلاص لزخنا ياو كم بدون بتوجهاتين كيف من دخلها كم زي ريكونستراكتيم جيرومانيو عادة بارتو جن زي ترخى كان نايتي كايلا خوينو جن أمم بارون أنت تختاري أصل زلك كم زي جيروميون بعلم سرحين من يوم أتيزين دجنا ياو بتسترخى أكل جيروميون دجناتي جن خانس هو مكيرو مالك زين متى يجي أمكم استقاميتهم كم تزولكم يزمنا ثلاثة خفلتات اللوق الما أكسومنا دحر أكسوم زبال ماتي أبسولست زمان زنابرنا كيلا سرار حتى ببتها يمثل كوكب ما أكسوم ناو زمنا أكسوم نفتح دحر زمنا أكسوم زبال كمي ناي كايلا سرار حتى بقى كم زنورهم كعينات ما جايز تتكلم نعترو سرار حقنا نخدم أو بيجي بتكرني كايلا سلام تكمل لا نعترو سرار حتى تتكلم خم زنورو ያው ዝሆነ ሓውዮም ገሲጽ ኣብና ኸይደም ዝሆነ ግዜ ካይላ ወለወለ እና ንዕትሮውን ውሉእና በርግጥ ናይ ሰለስቲኡ ዘመን ዘርእዮ ስለዚ በቢ ግዚኡ ዝነበረ ናይ ካይላ ሰራራሓ ጥበብ ታይ ይመስል ነይሩ ታይ ዓይነት መጋየፅታት ኣብቲ ካይላ ይጥቀሙ ነይሮም ታይ ዓይነት ናይ ሓመድ ዓይነት ይጥቀሙ ነይሮም كلي ماتريالنا كما يتأسوهم نيرهم كانوا مفتعلهم ساريو زلم زوال بارتني إزرينا سلزي بيجزء زنابرة نايكلا سرار حتى باب نمر آي إيو كأخ عد مية تأمنيو كاب شدشة ميت بيسي ما شدشة ميت عمد كلمة لا تكورس كسب شو عتى ميت أيدي شو عتى ميت عمد دحر لا تكورس زنابرة بيجزء زنابرة يو كم سنرئ زلنا وزي كل تميت بيسي ولا لا أوزي 400 بيسي ولا لا بيجزء زنابرة أنا كلا صراحة قبل تاي مثل زبل نمر أي توحيد يخمس تأميتوني مالتيو
ببحد هنري أتلنا سيزارينا نوددركم تشونا يا زي مثالي حدا ميتعمد كده من دكتور كورسستيلنا أزي خان يو قدامي إزاي قدامي بيسنيا زي خان قدامي إيدنيا مالتي تزي زي تا يوس كورسست ولد لازمني لانس وعي زي خان ميتعمد كده ميا مالتي تزي أبزي أنزل فلا لايكوس كنري نخدينا تكايدا تيمثل زبير مالتي كالي ميزي منازع حزو هذا أفت هاريك له مثلا نقصت سبب فترة تتحيزو أو عدنا زنتلو نقصت سبب بزح جزء نحن أيا زول بزح نجاراتي العلي بيمن نحن أيا ولو تنزانيا ون أبز قرب السمع خولو نحن أيا زول أنحنا كمقسمة إنك تاينول تزي سوزي ترخ هذا أفت هاريك أو زميزيمنا بقى أست زجاجولو تزي حد زي هاريك الزارويو كاب عسرت بيسي نايلو مسستش عمل جمير كسبشو تشعت إيدي كسب يوديت جوديت ناي مجمع أنا خصمت إن بيت كريستيان كتكاسلو تلا زني إيه ناي تاريخ فستو حليو زي ما تعرف تاريخيو هم تقدمي لك قلت صوت نحو ناي نقصت سبعة زمن يو عسرت بيسكوا أو 5 نورات ينقر كميلا مسأ وان مني جلز ولو نجارات تلع اليوم سلزق خمخصم إنه نزنتو حدا تاريخ لنا نايلو مسستش عمد أو خصم حدا أروس تبعر جبل نيرو جبل زي يملخوا نيرو من مسواتنا توهلم ناي بخرج علوم دناقل بدنقل ناي ونيرو بقيت إلس أواز أمسول نجارات مسواتي جور نيرو منا كعلتات حدا معلتي حدا أنجابوس تبع لسب إذا جبل زي تقتيل لكم تايت جوروا يلو أنت محبر سبي حتى أنت محبر سب كعم مسوات بمقرب تعميم مارس لزنورة إذا جبل زي تقتيل كنا ما نعخون نجسكا دك خون نجسيلهم يو قالي أتولو يو تقبل زنورة بوتها بحول بليو بز من قد زين تقبل قطره بقالهم مسارتون يو سلطانة السبعين أنجابوي ومالتيو دحار سوز ودانا مجمريا قالو ناتو تتكايت كوينا نكست سبا تبعنا نام نكست ناتو وتصزبل افتاريك لو سلازي مسناي نكست سبا ناس سلطانه وصاصا تتحيزو زترخ افتاريك زي مسل مالتي قصيلو نكست سبا ياو اب سلطانه بزنورت او اب نغستلو زمن اب عالم هو نغس نيرو نغس سلام زبال سل طبو بزح سمعني رب فلاي حدا تامرين استوانا نغاده بزح نغري نغرا سلازنوره ياو تطبو نمراي نا يروسالم كيدا ياو كترخوت لا نغس سلومني ساون بطبو تمارخ اسوم بملكع يمارخ ياو تمنيوا كاون تصنس قدماي ملكم يولد ياو قدماي ملك سانا عدان تملستلا افت ساعات سنه غزات زنبره بزح ساعات كن ايرترا زبال ياو عدي ايرترا ما يبلاو زبال بوتا قدماي ملك يولد مالتي قدماي ملك مستولد ادمي ود 22 عامت مسكونه بونه مطيق عندنا تمليسو نا يروسالم كيدو نيرو اب يروسالم كيدو كلت عامت صنيحو كملس تلقى تابوت زين حزنا 5 مصاي نقر كافتهم نخملس مخنيات زخونهم نغرات حدا ግን ታዩ ያው ቀደማይ ሚሊክ ናብ ቡኡና ሰሎሞን ስከደ ጥበብና ይቡኡ ተማሂሩ እዩ እሱ ነፍቱ ቦታ ያው ዞም ዝነበሩ ሓደ ፍርድታት ነቲ ንወዱ ናብ ዓዱ ንخملስ ንሰሎሞን ተጽዕኖ ይጽሕሉ ነይሮም ለምሳሌ ናተይ ከፍቲ ናትኪ ግራት ተዝበልዓ ኩሉ ናተይ ንብረት ነይሩ ዝብልረስ እሱ ግን እዚ ነገር ዝቕየር ኣለዎ ما تفردس مع رخونيو ناتي كفت انت بلعان تاناتكي مالت استمتعت انا فرد خو حولو كل نبرت نايتي انتنس كوسدي ولن زبل حسب العلو ز خمستم كبرتي نايتم عدي كغاچو جميرونا ود خملسلنا يبلو ودي كملس خينما سخمون ببخرو بخرو ديس لزخنا سخمون ببخرو دخو ملسو يولا ابو مسارت او مس ودليك كانت ازارياس بومخان تاو تصين حزم نايلوم 16 عامت ناخصم يمصو مالتي بسبب اسجل نفطوم 3 سبات كعلو ያው ሰባ ሰገል ኢየሱስ ክርስቶስ በቤተልሔም መስተወለደ ካብቶም ሰለስተ በተخوخብና ተመርሑ ስጦታን ኢየሱስ ክርስቶስ ዝሃው ነገሳት ወይ ሰባት ተሓደና ያخصማው ንጉስ ነይሩ ባዜን ወይ ደግሞ ባልታዛን ናበና ንፈጦ ባልታዛን ሚልኪዮ ኤንድ ካስፓሪየም ዝባሃሉ ባልታዛን ኢልና ኢና ንጽውዑ ማለት በመጽሐፍ ቅዱስ ባልታዛን ተባይሉ ዝፍለጥ ሎካሊ ግን በአና ግን ባዜን ኢልና ኢና ንፈጦ ስለዚህ ባዜን ካብቶም ሰለስተ ሰባ ሰገል ኮይኑ ኢየሱስ ክርስቶስ قدم ولاده نتشعت عمت يسوع كريستوس مستولد خان شو من تعمت بعدك علي نعسر شو عمت خصوم زجاج نقصني خصوميه مالتيو كابتم خصوم تصعن فترة زبال نجستاتون حدا يو ناتو مقابرون كتم خصوم يركب
ካብቶም ካልኦት ናይ ኣክሱማውያን መቃብር ፍልይ ዘብሎ ካብ ከውሒ ተፈልፊሉ ዝተሰርሐ መቃብር ምዃኑ እዩ ማለት እዩ ስለዚ ባዜን ካብቶም ሰለስተ ሰብኣ ሰገል ሓደ ነይሩ ማለት እዩ ያው ጃንደረባ ወይ ከዓ ባኮስ እናበልና ንፅውዕ እዚ ከዓ ማለት እዩ ጃንደረባ ወይ ከዓ ባኮስ ያው ክርስትና ቅድሚ እታው ክርስትና ዝተጠመቀ ኣክሱማዊ እንዳተባለ ይፍለጥ ናይ ሰከንድ ንግስቲ ህንደኬ ናይ ተኻልኢት ንግስቲ ህንደኬ ናታ ከም ፋይናንስ ሚኒስተር ዝነበረ ሰብ ኮይኑ ናብ እስራኤል ከይዱ ባህርያ ፊልጶስ ክርስትና ክጥመቕ ተሎ እዩ ዘርኤና ሓደ ሰባት እንታይ እዮም ዝብሉ ክርስትና ናብ ኣክሱም ብረብዓይ ክፍለ ዘመን ባባ ሰለማ ከሰተይ ብርሃን ወይ ድማ ብፍራሚናጦስ ከም ዝኣትው እዩ ዝረአ ግን ቅድሚኡ ክርስትና ዝተጠመቀ ስለ ክርስትና ዝሰብኽ ሰብ ስለ ዝነበረ ክርስትና ቅድሚ ረብዓይ ክፍለ ዘመን ኢና ኣክሱም ኣትዮም ኢሎም ዝከራኸሩ ሰባት ኣለዉ እሱ እውን ብባኮስ ወይ ከዓ ብጃንደረባዊ መካኝነት ከም ዝኣተወ ይዛረቡ ማለት ስለዚ እዚ ብሓዋርያ ፊልጶስ ባኮስ ወይ ከዓ ጃንደረባ ክጥመቕ ተሎ እዩ ዘርኤና ማለት እዩ እዚኦም ከዓ ኢዛናና ሳይዛናይ ያው ኣብ ግንባር ናይ እንዳጽዮን ጎቦቲ ማይኩሖ ዝበሃል እምባለና ያው ኢዛናና ሳይዛና ያው ክርስትና ከም ናይ መንግስታዊ ሃይማኖቶም ገይሮም ዝተቀበሉ ነገስታት እዮም ያው ባባ ሰለማ ከሰተይ ብርሃን ዝተጠመቑ ከዓ አብርሃ ዋጽባህ ተባሂሎም እዮም ስለዚ አብርሃ ዋጽባህ ኣብቲ መካደዝጊ ዝበሃል እንዳ ጽዮን ፊት ለፊት ዘሎ እምባ ኣብ ከፊሎም ተሎ ፈጣሪ ግለጸሎም ታናይ መጀመርያ ናይ ኣክሱም ጽዮን ቤተክርስትያን ኣብቲ ሕዚ ጽዮን ዘሎ ቦታ ኢኹም ትሰርሑ ኢሉ ይጥቁሞም ብመንፈስ እየን ቦታ ከዓ ከም ትንሪኦ ዘለና ኣብቲ ስእሊ ማይ ዝነበሮ ቦታ ስለ ዝኾነ ትማይ ከኢሎም ክሓሱ ተለዎ ፈጣሪ ያው ኣብታ ኢዱ ዝዓኸተ ሓመድንያ ያው እንት ቦታ ክረጭወሉ ተሎ እቲ ቦታ ይደርእሞ እቲ በዓል 12 ማለት ብዝኸበረ እምንን ብወርቅን ዘጌፀ ናይ መጀመርያ ናይ ኣክሱም ጽዮን ቤተክርስትያን ኣብቲ ናይ ጽዮን ግቢ ይሰርሑ ማለት ስለዚ ኢዛናና ሳይዛና ወይ ከዓ አብርሃ ዋጽባህ ናይ መጀመርያ ናይ ኣክሱም ጽዮን ቤተክርስትያን ሰርሑ እዮም ኣብ ኣክሱም እውን ዓብዪ ተጽዕኖ ፈጠርቲ ካብ ዝበሃሉ ነገስታት እውን እዮም ክርስትና እውን ከም ናይ መንግስታዊ ሃይማኖቶም ገይሮም ዝተቀበሉ ነገስታት እዮም ማለት እዩ ቀጽሉ ዘሎ ካሌብ እዩ ካሌብ ኣብ ሻርሻይ ክፍለ ዘመን ዝነበረ ንጉስ ናይ ኣክሱም እዩ ትሕዚ ዘሎ የመን ትበሃል ዓዲ ኣከናይታ ኣክሱማዊ ግዝኣት እያ ነይራና ሓደ ፊናስ ተባሃለ ሰብ ኣብቲ የመን ትበሃል ሕዚ ኣብቲ ሰዓት ሱናጅራን ትበሃል ነይራ ክርስቲያን ይቀትል ቤተክርስትያን ይቃጽል ስለ ዝነበረ ካሌብ ሰራዊቱ ኸቲሉ ናብ የመን ተሳጊሩ ንፊናስ ሲዒሩ ምስተመለሰ ካብ በዚ ሕዚ ዓለማዊ ነገር ያኽለኒ ኢሉ ሱልጣኑን ወዱ ንሃፀይ ገብረ መስቀል ኣረኪቡ ኣብ እንዳ ኣቡነ ጴንጤሌዮን ገዳም ከይድኹም ምኩስተሎ እዩ ዘርኤና ስለዚ ካሌቡን ካብቶም ናይ ኣክሱማውያን ነገስታት ተቐዲሙ ናብ ምንኩስና ዓለም ዝኣተወ ንጉስ ናይ ኣክሱም እዩ ስለዚ እዚ ብፀጋም ዘለው ያው ካብ ካሌብ ንፀጋም ዘለው ኣቡነ ጴንጤሌዮን እዮም ብየማን ዘሎ ከዓ ወዱ ሃፀይ ገብረ መስቀል ስልጣን ክርከቦ ተሎ እዩ ስለዚ ከምቲ ንፈልጦ ካሌብ ተቐሪ ህይወቱ ኣብኡ እንዳ ኣቡነ ጴንጤሌዮን ሓሊፉ ኣብኡ እውን ተቐቢሩ ያው ስቲሉ መቃብሩ ኣብኡ ከም ዝኾነ እዩ ዝንገር ማለት እዩ ናይ መጀመርያ ናይ ኣክሱም ጽዮን ቤተክርስትያን ከዓ ብራብዓይ ክፍለ ዘመን በአብርሃ ዋጽባህ ዝተሰርሐ ብታሽዓይ ክፍለ ዘመን የዲት ጉዲት ኣቃጺላቶ እያ ትሳ ዘቃጸለቶ ቤተክርስትያን ያው ክተቃጽለቶ ላየ ኣብዚ ሙዚየምና እውን ብዕንጨት ዝተሰርሐሎ ጸኒሕና ክንሪኦ ኢና እዚ ክተቃጽለቶ ላ የዲት ጉዲት ዘርኤና ማለት ኣብዚ ሙዚየምና መቃብራት ኣለዉ ኣብዚ ናይ ቅድሚ ኣክሱም ዝበሃል ክፍልና ክልተ መቃብራት ኣለዉ ያው ከምቲ ንፈልጦ ኣክሱም ልዕሊ 90% ገና ዘይተጸንዐት ብዙሕ ነገራት ትሕቲ መሬት ዘላ ጥንታዊት ስፍራ እያ ያው ሚስጢራዊት እያ ተባሂልና እያ ዝቐልድ እዚ ሙዚየም እዚ ቅድሚ ምስርሑ ቦታ ቅርሲ ኣለዎ ዲ ቅርሲ የብሉን ተባሂሉ ቼክ ኣብ ዝግበረሉ ሰዓት እቲ ያው ሙዚየም እቲ ቦታ ሕዚ ዘለዎ ናይ መቃብር ስፍራ ኮይኑ ተረኺቡ እዩ እዚኣ ንሪኣ ዘለና መቃብር እያ ምናልባት በቲ ኮይና ክንሪኣ ተለና በዚኣ ሓወልቲ እያ ትረአ ብታ ውሽጢ ማለት እዩ በትዝيرك أخترعك. سلازي زي تاي زرينا تحولتي بزا سيد زيانيا مقابر مخاني زرينا يو جنها كزح نجر تميزين بعلو أو حدا تنتو صفرة عرفوا خمسة لو زرينا أي كلا كأن حزبون بزح نجر تحت مري تغير خمسة لسلاكس ما يعني زرينا سلازي نايخصوم زلنا فلتن وسن كون زجور نجرات ستيل بزح نجرات تحت مري سلازلو إنا زي ميزيم زي نقص عليه من الوقت نايخصومون مستنا يخصوم زلوا تاريخ صفحة تلقتن زي ميزيم زي نخصوم زي متني توهيلو يقمتنا كالي خبز زحشة بزح زبها الكرسونا وستور سلازلنا كالي خبز زحشة زمن أو زخانة
ባህልና ታሪኽና ዘንጸባርቕ ካሊእ ዓብዪ ሙዚየም ስለ ዘድልየና ንቐጻሊ እዚ ሙዚየም እውን ኣብ ሓድግ ዘለዎ ስፍራ ስለ ዝኾነ ናብ ካሊእ ተወሲዱ እዚ ቦታ እዚ ተዃዒቱ ናይ መን መቃብር ነይሩ ዕድሚኡ ክሳብ መዓዝ ይኸውን ዝብል ንቐጻሊ ዝፍለጥ ይኸውን እዛ ብዝተወሰነ መልክዕ ተዃዒታ እያ እቲኣ ግን ገና ኳዕቲ የድልያ እዩ ማለት እዩ